اڄ تاریخ دے حوالے نال جس شہزادے دے مصائب دا حکم ملے، میں اس شہزادے دی اماں دا ظہور اور شہزادے دا ظہور پڑھݨا چاہندا سی۔ توجہ ہے نا بابا جی؟ ایک تھوڑی دی ہوا مٹھی کر چھوڑو، باقی ٹھیک ہے۔ یا اے اس سائیڈ تے کھڑا ہو چا نا اتھا، اے ایݙے نکے کوں اٹھاؤ تے اے اتھاں لا نا یار، خدا دا بندہ۔ اے ایݙے کھڑاؤ، مائیک دو آواز نہ آوے۔ بس ٹھیک، اے ہݨ صحیح ہے۔ توجہ ہے نا سائیں؟ کیونکہ مجبوری ہے، ہر جگہ تے بند امام بارگاہ ہن، تے میری کوشش ہوندی ہے مجلس ہی میں پوری کر کے پڑھاں، کیونکہ گلن خیل والا اڄاں میرا پسینہ بھی نہیں سکیا۔ تہاݙی محبت وچ حاضر ہو ڳئے۔ 20 ماہ رمضان، 8 ہجری، فتح مکہ دے بعد حضرت ابو سفیان نے کلمہ پڑھے، اسلام قبول کیتے۔ اے تاریخ دی بات ہے، تھوڑا جیہاں تساں اڄ میرے نال ایویں اوکھا سفر تھی کے کرݨے سے۔ 8 ہجری، 20 ماہ رمضان، فتح مکہ دے بعد ابو سفیان نے کلمہ پڑھیا ہے، اسلام قبول کیتے۔ اللہ نے بزرگو حضرت ابو سفیان کوں دو بیٹیاں بھیجن عطا کیتیاں۔ وݙی بیٹی دا ناں ام حبیبہ رکھے، چھوٹی بیٹی دا ناں میمونہ رکھے۔ اے وستی اے، ذہین مجمع اہل سنت بھائی آئے بیٹھن تاں انہاں کوں سمجھ آ ونڄے۔ اے عرب دے مکہ دے چھوٹے لوگ اپݨا قد بلند کرݨ کیتے اپݨیاں بیٹیاں دا رشتہ کسے وݙے خاندان اچ ݙیندے ہن۔ حضرت ابو سفیان نے اپݨی بڑی بیٹی ام حبیبہ دا رشتہ اللہ دی کلی رحمت محمد مصطفیٰ نوں ݙتا۔ اپݨی چھوٹی بیٹی میمونہ دا رشتہ قبیلہ بنو ثقیف، طائف دے وچ ایک بہت بڑا قبیلہ ہے، معزز قبیلہ ہے۔ قبیلہ بنو ثقیف دا ایک فرد ہے جیندا ناں ہے ابو مرہ ثقفی۔ اس کوں اپݨی بیٹی میمونہ دا رشتہ ݙتا۔ جیکوں اڄاں سمجھ نہیں آئی، طائف دی جتنے پڑھے لکھے احباب بیٹھے ہن، حاجی صاحبان بیٹھے ہن، انہاں کوں وی سمجھ آ ونڄے، اہل سنت ملک کوں جی بھائی جان سمجھ آ ونڄے۔ اے طائف مکہ توں شمال والے پاسے 80 کلومیٹراں دے فاصلے تے آباد ہے۔ اے طائف تاریخ ݙسیندی ہے، میں آپ ہی عمرے تے ڳیاں، زیارت کر آیاں طائف وچ، کیونکہ مسجد علی امیر المومنین اے طائف وچ ہے سئیں، کیونکہ جیڑھی سب توں پہلی مسجد مینار والی بݨی ہے، او طائف وچ ہے سئیں۔ میرے شیعہ سنی بھائیو، اے طائف ایویں ٹھنڈا علاقہ ہے، جیویں ملک پاکستان دے وچ تھوڑا ساݙا اے مری علاقہ ٹھنڈا ہے سئیں۔ اے طائف مکہ چوں 80 کلومیٹر شمال یعنی ابھے آلے پاسے ہے سئیں۔ ایکوں طائف کیوں آکھا ڳیا ہے؟ جݙاں حضرت ابراہیم علیہ السلام نے خانہ کعبہ تعمیر کیتے، روئے زمین توں سب توں پہلے طائف دے خطے اٹھی کے کعبے دا طواف کیتا ہے۔ مہربانی سئیں۔ سب توں پہلے بھائی جان جوانو بزرگو، طائف دے خطے اٹھی کے خانہ کعبے دا طواف کیتے، اس وجہ توں ایکوں طائف آکھا ڳیا ہے۔ او زمانہ خط و کتابت دا ہوندا ہا۔ ہک ݙینہہ میمونہ آکھے، ابو مرہ ثقفی، میݙی بھیݨ محمد مصطفیٰ دے گھر وچ آباد ہے، اگر تیری اجازت ہووے تاں میں بھیݨ دی خیر و عافیت کیتے خط لکھدی ہاں۔ اپݨی بھیݨ دی خیریت دریافت کرݨا چاہندی ہاں۔ آہدے لکھ خط۔ میمونہ خط لکھے۔ کیا لکھدی ہے ام حبیبہ دو؟ میمونہ آہدی ہے، میں قبیلے بنو ثقیف دے بہت معزز اچھے خاندان اچ آباد ہاں، میں بہت اچھا، میرا گھر وس رہیا ہے، تیݙی زندگی کیویں پئی گزردی ہے؟ جݙاں میمونہ دا خط ام حبیبہ کول پہنچے، ام حبیبہ خط پڑھݨ دے بعد، بھائی سلطان اکبر، میرے شیعہ سنی بھائیو، وستی آلیو، خط پڑھݨ دے بعد لکھدی ہے، کوئی شک نہیں میمونہ، توں ہک طائف دے بہت معزز اچھے خاندان اچ، اچھے گھر اچ آباد ہیں۔ میݙی فکر نہ کیتے کر، میرے بارے سوچا نہ کر، تیکوں میں اتنا ݙسݨا چاہندی ہاں، میں کائنات دے اس گھر وچ آباد ہاں جس گھر دے دروازے دی نوکری ملائکہ کریندے ہن۔ اے لطف وستی آلے آ، باؤ سلیم شاہ جی، تہاݙے مجمع وچ ملک جی پڑھݨ دا بھیجا۔ جیڑھے اوکھیاں سطراں تے باؤ جی اتنے سوہݨی تساں باؤ جی قدر کیتی ہے۔ میرے بارے سوچا نہ کر، پریشان نہ ہوئی کر۔ خط پہنچ ڳیا میمونہ تک، وقت گزردا رہیا۔ اللہ نے کجھ عرصے بعد سیݨ میمونہ دی جھولی چ ہک شہزادی دا ظہور کیتے۔ تہاݙیاں حیاتیاں ہوون چاچا، ہزاراں سال جیوو۔ میری سیݨ دی جھولی چ بیٹی دا ظہور ہویا۔ میمونہ سیݨ ان شہزادی کوں بھیجن چاہے ملک جی۔ ابو عمر ثقفی دے کول آ کے آہدی ہے، مبارک ہووی، اللہ نے تیکوں بیٹی عطا کیتی ہے۔ اوندی مالک دی رضا ہے، کسے کوں رحمت ݙیوے یا نعمت ݙیوے، کسے کوں پتر ݙیوے، اوندی مرضی، کسے کوں دھی ݙیوے، اوندی مرضی۔ اے بیٹی ہے، تہاݙے کول گھن کے آیاں، ایندا ناں تجویز کرو۔ ابو عمر ثقفی ویکھ کے آہدن، میمونہ، ہک فطرت دی بات ہے، پتر دا پیار پیو نال ہوندے، بیٹی دا پیار ماں نال ہوندے۔ پتر ہووے ہا تاں ناں میں رکھاں ہا، میں تجویز کراں ہا۔ اے بیٹی اللہ عطا کیتی ہے، اس بیٹی دا ناں تجویز تساں کرو۔ بی بی آہدی ہے، چلو تہاݙا حکم ہے، میں تہاݙی کنیز ہاں، تساں میرے حاکم ہو۔ اگر تہاݙا امر ہووے، میݙا ایمان ہے، میݙا عقیدہ ہے، میݙا یقین ہے، میݙی بھیݨ دا عقد ہوئے اللہ دی کلی رحمت نال۔ محمد مصطفیٰ دا حرم ہے ام حبیبہ۔ اگر اجازت تساں ݙیو، میری بیٹی دا ناں اللہ دی کلی رحمت محمد مصطفیٰ چا رکھے، ساݙی بیٹی یقیناً ساݙی دھی دے اچھے نصیب ہوسن۔ ݙیکھو لفظاں دی ذاکری نال پیار ہے سے۔ آہدے تیرا مشورہ مینوں پسند ہے، میں آپ وینداں اللہ دی کلی رحمت کول مدینے، اپݨی بیٹی دا ناں رکھوینداں۔ مدینے پہنچے، دستک ݙتی، رسول خدا ٻاہر ہے۔ میں طائف وچوں سفر کر کے آیا، اللہ میکوں بیٹی عطا کیتی ہے۔ ام حبیبہ کوں مبارک ݙیو کہ تہاکوں اللہ بھانجی ݙتی ہے۔ میں ٹر کے اس وجہ تے سفر کر کے آیا، میری بیٹی دا ناں رکھو۔ نبی پاک فرمایا، ابو عمرہ، میں محمد مصطفیٰ تیری بیٹی دا ناں لیلیٰ پیا رکھداں۔ تہاݙے سمجھݨ توں صدقے۔ میں اڄاں مصائب شروع نہیں کیتا، میں فضائل پیا پڑھداں۔ اے تہاݙے معرفت دے آنسو ہن، جیندی اکھ وس پئی ہے۔ تیری بیٹی دا ناں میں اللہ دی کلی رحمت لیلیٰ رکھ چھوڑے۔ نام لیلیٰ رکھا ڳیا۔ وقت گزردا رہیا، میری سیݨ دی انتہائی حیا اور عصمت دی فضا وچ، لفظ سمجھے، انتہائی حیا اور عصمت دی فضا وچ جݙاں تعلیم و تربیت مکمل ہوئی ہے، میری سیݨ لیلیٰ شادی دی عمر وچ قدم رکھے۔ جݙاں بی بی شادی دی عمر وچ، وستی آلے، قدم رکھے نا زوار صاحب، میمونہ کول آ کے آہدی، ابو عمرہ ثقفی، جس محمد ساݙی بیٹی دا ناں رکھا نا لیلیٰ، اس محمد دی شریعت ہے، جݙاں تہاݙے گھر اچ بیٹی جوان ہووے، باپ کوں پتہ چلے کہ میری بیٹی جوان ہو ڳئی ہے، اس نبی دا حکم ہے، باپ گھر اچوں نعلین پاوے، اس ویلے آ کے اتارے نعلین جس ویلے بیٹی دی رخصتی کر چھوڑے۔ تیری بیٹی جوان ہو ڳئی ہے، اگر تیرے خاندان قبیلے وچ کوئی اچھا رشتہ ہے، میری منع کوئی نہیں، توں حاکم ہے، میں تیری محکوم ہاں۔ بیٹی دا عقد اوندے نال کرݨا چاہندا ہوویں، توں کر سڳدیں، میری اجازت ہے۔ ویکھ کے فرمیندن، میمونہ، تئیں سچ آکھے، لیکن توں میکوں آپ انصاف نال ݙسا، جئیں بیٹی دا ناں ساݙی دا محمد رکھے، اوندا ہمسر، اوندا برابر ساݙے خاندان اچ کتھوں آ سڳدے؟ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، میرے شیعہ سنی بھائی، اوندا ہمسر ساݙے خاندان اچ سئیں کتھوں آ سڳدے؟ اس وقت رسول خدا دنیا توں رحلت فرما ڳئے۔ ابو مرہ ثقفی ویکھ کے آہدے، میمونہ، جیویں تیرا باپ ابو سفیان عرب اچ ٻہہ کے، مکہ اچ، مدینہ اچ ٻہہ کے فخر کریندے کہ میݙی ہک بیٹی ابو مرہ ثقفی دے گھر ہے، ہک اللہ دی کلی رحمت دے گھر اچ ہے۔ جیویں او فخر کریندے، کیوں نہ ہووے، اس محمد دے بھرا علی کول میں وینداں۔ اس کوں ونڄ کے آہداں، میݙی بیٹی واسطے ہک ایسا رشتہ تلاش کرو کہ طائف وچ ٻہہ کے میں وی فخر محسوس کراں کہ میری بیٹی فلاں گھر وچ آباد ہے۔ میرے شیعہ سنی بھائیو، ٹر پیا، مدینے آیا، دستک ݙتی، شریعت دا برقع ام حبیبہ پاتا، دروازے دے اندروں آ کھڑی۔ آہدے، ام حبیبہ، میں ٹر کے آیاں، میری بیٹی جوان ہو ڳئی ہے، میری بیٹی دا ناں تیرے سرتاج محمد مصطفیٰ رکھا۔ جیویں تہاݙا باپ ابو سفیان ٻہہ کے فخر کریندے کہ میری بیٹی فلاں گھر اچ ہے، دوسری بیٹی فلاں گھر اچ ہے، ایویں میں وی طائف وچ ٻہہ کے فخر دا سر بلند کر کے آکھاں کہ میری بیٹی فلاں گھر وچ آباد ہے، میری بیٹی لیلیٰ کیتے کوئی رشتہ ایسا تلاش کرو کہ میں فخر کراں۔ ام حبیبہ ویکھ کے آہدی، ابو مرہ گھبرا نہیں۔ ابو مرہ ثقفی، میں اوں گھر وچ آباد ہاں جئیں گھر دے دروازے تے ملائکہ نوکری کریندن۔ میں ام حبیبہ تیݙے نال وعدہ پئی کردی ہاں، تیݙی بیٹی دا رشتہ اوں گھر اچ تلاش کرساں جتھ دروازے تے نبی آ کے رک ویندے ہوسن۔ سبحان اللہ، تہاݙے معرفت عقیدے کوں، جتھاں نبی آ کے بھئی جان رک ویندے ہوسن۔ شریعت دا برقع سر تے پاتا، علی امیر المومنین دی حویلی چ آئی۔ لفظ سمجھیں وستی آلیا، جنہاں لفظاں واسطے میں اتنی تمہید ٻدھی ہے بھئی جان۔ میرے شیعہ سنی بھائیو، علی بادشاہ دے ویڑھے چ آئی۔ علی بادشاہ فرمیندن، ام حبیبہ، کسے کنیز کوں آکھو میکوں ٻلاوے نا، تساں کیوں ٹر کے آئے ہو؟ بی بی آہدی، ہمیشہ غرض مند ٹر کے آندن۔ تہاݙے کول اس وجہ تے ٹر کے آئی ہاں، میری بیٹی لیلیٰ جوان ہو ڳئی ہے۔ زندگی ہووے تیݙے حسن تے حسین دی، زندگی ہووے تیݙے حسن تے حسین دی۔ اے وی جوانی چڑھ پئن۔ ٹر کے ایں وجہ تے آیاں، میرا لفظ سمجھیں وستی آلیا۔ ٹر کے ایں وجہ تے آیاں جو میݙی حسرت ہے، تہاݙا ساݙا سانگا قیامت تک قائم راہوے۔ وستی آلیا، اے سانگا قیامت تک قائم راہوے، جے سانگے آلے کوں سانگ نہ لڳدی تاں۔ تیݙی مرضی جان۔ تیں جیویں سݨے چپ کر کے سݨ چھوڑے۔ سانگا قیامت تک قائم راہوے ہا، جے سانگے آلے کوں سانگ نہ لڳدی۔ علی بادشاہ فرمائے، ام حبیبہ، گھبرا نہیں، اے ݙسا تیݙی بھانجی دا ناں کیا ہے؟ بی بی فرمائے، لیلیٰ۔ میں اکھاں نال پڑھے چاچا جی، 21 دفعہ علی پچھے بھئی جان۔ 21 دفعہ ناں پچھے ملک جی۔ سئیݨ ام حبیبہ ݙسے جو میری بھانجی دا ناں لیلیٰ ہے۔ جݙاں 21ویں دفعہ پچھے تے بی بی ݙسے، اس ویلے علی بادشاہ پئے فرمیندن، ام حبیبہ، تیݙی بھانجی دا منگݨی میں علی اپݨے پتر حسین نال کریساں۔ میں علی تیݙی بھانجی دا رشتہ اپݨے پتر حسین کیتے قبول پیا کرداں۔ بی بی فرمیندی اے، میں کلی ٹر کے نہ آئی، دروازے تے لیلیٰ دا پیو وی آیا کھڑے۔ علی بادشاہ سر تے عمامہ رکھے، ٻہہ رہن۔ آہدن، ابو عمارہ ثقفی، مبارک ہووی، میں حسین پتر نال تیݙی دھی دا رشتہ کر چھوڑے۔ رشتے دا نام ہے۔ ابو عمارہ ثقفی ہتھ جوڑ کے آہدے، جݙاں حسین دی بارات آوے نا طائف، تساں ضرور نال آوائے۔ علی فرمیندن، کیوں؟ ابو عمارہ ثقفی آہدے، نونہہ کوں ݙولی چ آپ ٻلہائے۔ علی فرمیندن، ابو عمارہ ثقفی، تے توں پیو نئیں، توں نئیں ٻلہا سڳدا؟ قدماں تے ہتھ رکھ کے آہدے، پیو ہاں، لیکن ہݨ او زہرا دی نونہہ ہے۔ او ہݨ بتول دی نونہہ ہے۔ میکوں وی کلام کریندیں دھی نال شرم آسی۔ 37 ہجری کوفے چ علی دی شاہی ہئی۔ لفظ سمجھائے سی، 37 ہجری کوفے چ علی امیر المومنین دی شاہی ہئی۔ جݙاں حسین دی بارات طائف ڳئی ہے، بی بی the عقد ہویا، بارات کائنات اچ پہلی بھرا دی بارات ہے، جیں بارات نال بھیݨاں کوئے نئیں۔ شاید میں جلدی کیتی ہے گرمی دی وجہ توں، میں تاں ذرا مصائب زیادہ پڑھاں۔ تیں بے توجہی نال جملہ سݨے۔ بھراواں دیاں باراتاں سوہݨیاں لڳدیاں ہن، جنہاں نال بھیݨاں ہوون۔ اے حسین دی بارات نال بھیݨاں کیوں نہیں ڳئیاں؟ اے خاندان ایویں پاک ہے، ایں پاک خاندان دا شجرہ اللہ نال ایویں ملدا ہے جیویں اللہ دا قرآن ہے۔ قرآن اللہ دا کلام ہے، پنجتن پاک اللہ دے ارادے ہن۔ میرے شیعہ سنی بھائیو، اللہ نے سئیݨ لیلیٰ دی جھولی وچ 11 شعبان 43 ہجری ہک بیٹے دا ظہور کیتے۔ ہر بی بی حسین کوں مبارک ݙیوݨ آئی۔ اللہ پتر دا ظہور کیتے، بابے علی دے ناں تے علی رکھے۔ زمانے چ مشہور اکبر تھی ڳئے۔ بیبیاں مبارک ݙیوݨ آندیاں ہن۔ حسین کہیں کوں یمنی چادراں ݙیندے، یمنی در ݙیندے۔ ترائے ݙینہہ بیبیاں آندیاں رہیاں، بی بی عالیہ نہیں آئی۔ جݙاں تریجھے ݙینہہ شام تھئی ہے نا، حسین فرمایا، اماں فضہ، ہر کوئی میکوں اکبر دی مبارک ݙیوݨ آئی، میکوں عالیہ مبارک ݙیوݨ نہیں آئی۔ بی بی لیلیٰ پتر اکبر کوں جھولی چ پاتی بیٹھی ہے۔ اتنے تک فضہ دا ہتھ نپ کے بی بی عالیہ آئی ہے۔ قریب آ کے آہدی، حسین مبارک ہووی، اللہ نے نانے دیاں شکلاں آلا پتر علی اکبر عطا کیتے۔ عطا دا نام ہے۔ حسین فرمیندن، آکھو عالیہ، یمنی چادراں، یمنی در ݙیواں؟ بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، توں جو چادراں تے در ݙیندیں، میں کوئی غریب ہاں؟ بھیݨ منگو، کیا منگدے ہو؟ بی بی بھرا دا ہتھ نپے اتھاں آئی ہے، جتھ پینگھے دے وچ ترے ݙینہاں دا اکبر ستا ہویا ہا۔ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، ݙیندیں تاں وت میکوں اصلی در ݙے۔ جݙاں اصلی در دا نام ہے، تساں آپ آکھے نا بابا سلیم شاہ جی، اڄ شہزادے دا ساکوں تفصیل نال مصائب سوہݨا کر کے سݨا، جو اہل سنت بھائی سارے رل مل کے ماتم کروں، ویݨاں شامل ہوں۔ جݙاں آکھیس جو اصلی در ݙے، حسین چائے تے بھیݨ دے ہتھ تے رکھن۔ ہتھ تے رکھ کے پئے فرمیندن، عالیہ، اڄ ݙیندا پیاں ترے ݙینہاں دا، تیں منگے تے میں ݙتے۔ ہک بھرا نال ہی وعدہ کر، اگر کݙہیں میکوں لوڑ پووے تاں میکوں ݙیسیں چا؟ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، وعدہ پئی کریندی ہاں، توں ترے ݙینہاں دا ݙیندا پئیں، جݙاں تیکوں لوڑ پئی تاں میں 18 سالاں دا ݙیساں۔ مرحبا، مرحبا، کوشش کریندا، کوئی شک نہیں گرمی زیادہ ہے، لیکن کربلا دی گرمی توں اے گرمی ڈھیر نہیں۔ ترے ݙینہاں دا مہمان رہ ڳئے علی اکبر دا بابا۔ اے او شہزادہ علی اکبر ہے جیکوں ماں عالیہ برقعاں چ پلیندی رہی ہے۔ میرے کچھی دے بزرگ ذاکرین دا لفظ ہے، او پڑھدے رہندے ہن، علی اکبر جمعے والے ݙینہہ مدینے دے بازار اچ آوے ہا نا، کسے دکاندار کول سوداگر سودا گھنݨ واسطے، دکاندار دے ماتمی ہتھ تے پیسے رکھیا جو میکوں فلاں چیز ݙے، تے دکاندار دی نگاہ حسین دے اکبر تے پووے ہا ملک جی۔ دکاندار پیسے واپس کر کے آہدا، کھلا بازار ہے، کہیں ہور توں ونڄ گھن، ݙیکھݨ ݙے، اے کوئی نت لنگھدا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ جوانو، اڄ مصائب تہاݙے حصے دے، جیڑھے اکبر دے حصے دے ماتمی سݙویندے ہو، ݙیکھݨ ݙے، اے تاں ساڳی رسول ہے۔ میں حسین دے اس علی اکبر دا مصائب شروع کیتا ہے، جئیں ݙینہہ دا اکبر دنیا تے آئے، اکھاں نال پڑھے حسین ستا کوئی نہیں۔ جیکوں اڄاں سمجھ نہیں آئی، ہݨ تمہید مک ڳئی تے میں مصائب شروع پیا کرینداں۔ جتنا سوہݨا ہا، اتنا پیو کوں پیارا ہا۔ 10 محرم دی رات ہے، ضلع کوٹلی آزاد کشمیر ہک پلڑ سیدیں۔ اڄ توں 10، 12 سال، 10، 11 سال، میرا پہلا ݙوجھا محرم ہے۔ میں ایہو لفظ آکھیا، کاظمی سید چہرے دا ماتم کر کے اٹھے۔ آہدے غلام عباس، پڑھدا ہر کوئی ہے، ݙسیندا کوئی نہیں جو حسین کوں علی اکبر نال پیار کتنا ہا۔ میں ہتھ جوڑ کے آکھیا، توں سید ہے، میں تیݙی کنیز دا پتر ہاں، اتنا ݙسا سڳداں، حسین کوں علی اکبر نال اتنا پیار ہا، وستی آلیا، نماز تہجد دا مصلیٰ حسین اکبر دی سرہاندی وچھاوے ہا۔ ہر دو رکعت نماز دے بعد اٹھی کے حسین اکبر دا منہ چمے ہا۔ لیلیٰ دی دید پووے، آکھیا، حسین، ہر ݙو رکعت نماز دے بعد اٹھی کے اکبر دا منہ کیوں چمدیں؟ غریب رو کے آہدے، لیلیٰ نہ روا، اکبر کوں ݙیہداں، میکوں نانا یاد آندا ہے۔ ایہو جئی شکل ول دنیا، تھوڑا جیہاں بھیجن، مائیک دا آواز ݙیویں، باقی ٹھیک ہے۔ ایہو جئی شکل ول دنیا تے نہیں آوݨی۔ جیکوں اڄاں سمجھ نہیں ہے، میں اوں علی اکبر دا ناں چائے جوانو، جیندی 4 سالاں دی بھیݨ سکینہ کربلا توں گھن کے شام تک ستی کوئی نہیں۔ جتنے چھوٹی اولاد دے پیو ٻیٹھے، تیݙا حق بݨدا، آکھیاں حوصلے نال سہی، آکھیاں غلام عباس، 4 سال دے تے ٻچے گھر اچ ہر کہیں توں پہلے سم ویندے۔ اے حسین دی معصومہ، مظلومہ، زخمی کناں آلی دھی کربلا توں گھن کے شام تک ستی کیوں نہیں؟ وستی آلے، اسے وجہ تے نہیں ستی، اکھاں نال پڑھے، جتھ سجاد ساہی کڈھے ہا، باندی ہئی، جوانی ماݨے نہ سمدی ہئی۔ بھرا دے کول لڳی آوے، ݙاڑھی چم کے آکھیا، سجاد! جی سکینہ۔ آہدی ہے، آندے ویندے توں پچھیں ہا، کہیں میݙے اکبر کوں کفن پوایا ہے یا کوئے نہ؟ سبحان اللہ۔ آپ آہدے ہو نا، ساکوں حوصلے نال مصائب سݨایا کر۔ نوکر ہاں سئیں، تہاݙے جواناں دی زندگی دراز ہووے بزرگو۔ شالا جواناں دے غم اچ نہ روویں، توں دعا کر کے جا رہے ہیں سید۔ بھراواں نال آباد ہووو۔ میرے شیعہ سنی بھائیو، ہک روایت میرے سامݨے آ ڳئی ہے۔ باؤ جی، 4، 5 سال دا ٻچہ ہووے نا، اوں کوئی شے منگݨی ہووے ملک جی، بھائی جان، او پیو بھرا دی جھولی اچ ٻہہ ویندے، ڳل اچ ٻہیں پا کے ݙاڑھی چم کے آکھسی، میکوں فلاں چیز گھنا ݙے، فلاں جگہ تے لے ونڄ۔ مدینے دا شہر، مسجد نبوی، حسین دے وسݨ دی رت، علی اکبر دا 7 سال دا سن ہے، بابے دی جھولی چ آ کے ٻہہ ڳئے۔ ڳل اچ سئیں ٻہیں پاتی ہس۔ ݙاڑھی چم کے آہدے، بابا! جی اکبر۔ آہدے، بابا، اڄ اکبر دا دل ہے، میں انار کھاواں۔ جیکوں تاریخ نال پیار ہے بھائی جان۔ حسین اکبر دا منہ چم کے فرمیندن، اکبر، اناراں دا موسم تاں نہیں۔ پیو دو ݙیکھ کے چاچا جی آہدے، بابا، میں کوئی موسم دا محتاج ہاں؟ یار، اڄ 7 محرم ہے، منت دا ݙینہہ تے ہے نہیں۔ اڄ ہݨ دیگر دا سیداں دا پاݨی بند تھی ڳئے۔ عزادارو، اکھاں نال پڑھے، حسین ماتمیو، جوانو، بزرگو، شیعہ سنی بھائیو، ستون دو ہتھ ودھائے۔ حسین دے ہتھ تے بھائی جان انار آئے، اکبر دے ہتھ تے حسین انار رکھے۔ چاچا جی ہتھ تے انار رکھ کے پئے آہدن، اکبر، اڄ ہمیں وسدا، اے ہئی اللہ دا گھر، وعدہ کر، اڄ بے موسمہ انار منگئی، میں منگا ݙتے۔ ہک پیو نال توں ہی وعدہ کر۔ اکبر آہدے، کیڑھا وعدہ؟ سید ماتم کر کے آہدے، ایہو وعدہ کر، پردیس ہووے، دشمن زمانہ ہووے، پیاس لڳی ہووے، پاݨی نہ منگیں، میں ݙاڈھا غریب ہوساں۔ کلھا نئیں، میݙا اصغر ترائے ݙینہاں دا تسا، میݙے نال بھیݨیں دا ساتھ۔ میرے شیعہ سنی بھائیو، میں اس علی اکبر دا مصائب شروع کیتے، جتنا سوہݨا ہا، اتنا پیو کوں پیارا ہا۔ کتنا پیارا ہا؟ جݙاں 11 محرم کوں سر جدا کر کے نا انہاں نوک نیزہ تے سوار کیتے۔ حسین آئی نوک نیزہ دی بھیجن منزل تے۔ میں پڑھے نوک نیزہ دی منزل تے۔ جن تے اکبر دا سر ونڄے ہا، حسین دا منہ نہیں پھر ویندا ہا۔ 14 دا زوار آں، بیت اللہ دا حاجی آں، جھوٹھ ٻولاں شبیر دا ذاکر نہ ہوواں۔ شام دے شہر اچ ہک رات کوں انہاں حسین دے اکبر دا سر سانگ توں لہا کے انہاں صندوق اچ بند کیتے۔ رات ڈھلی ہے، ݙیکھن تاں حسین دا سر کوئے نہیں۔ جݙاں سر کوئے نہیں، ہک سپاہی تازیانہ چائے۔ سید سلیم شاہ میکوں معاف کریں، سید ہیں، تݙے دار ہیں، اڄ 7 محرم ہے، اوکھی روایت ہے، پردہ نہ پیندا جو اڄ آپ آکھئی اکبر رڄ کے سݨا۔ انہاں تازیانہ چائے، زندان اچ ہن۔ آہدن باقر، پیو دی کنڈ توں چولا چا۔ اساں تیݙے پیو دی کنڈ تے سطراں لکھدے ہیں۔ کیوں امیر بݨ کے اکبر دا مصائب ٻیٹھا سݨدا ہیں؟ جݙاں باقر کنڈ توں چولا چائے تے پتر دے سامݨے انہاں پیو دی کنڈ تے تازیانے مارے۔ باقر آہدے، مریندے ہو، ݙسیندے کیوں نہیں وے؟ آہدن، اے ݙسا، پیو توں پچھ، تیݙے بابے حسین دا سر کتھے؟ سجاد آہدے، ظالمو، تہاݙے کول آئی، میݙے کول تاں کون آئی۔ آہدن، تیݙے بابے دا سر کافی گھنٹاں توں ݙیکھݨ لڳدے، لبھدا نہیں۔ آہدے، وت منت لاؤ، زندان دا دروازہ کھولو، اے ݙسو میݙے اکبر دا سر کتھاں رکھا وے؟ مرحبا۔ وستی آلے آہدن، اساں صندوق اچ۔ سجاد آہدے، صندوق کول گھن ڄلو۔ روایت دے لفظ ہن، توں رو نہ رو۔ جݙاں صندوق دا در کھولے نا، سجاد فرمیندن، میں ݙٹھا ہے تاں میݙے بابے حسین دا اکبر دی مس لاندی تے منہ ہے۔ منہ چم کے پیا آہدے، اکبر اوندے ایویں مرین جیویں تیکوں ماریا نے۔ اکبر اوندا سہریاں آلا ایویں مرے۔ مرحبا، مرحبا۔ بڑی روحانیت آلی مجلس ہے، حوصلے نال جوانی ماݨے۔ ایݙی گرمی اچ اتنی دیر بندہ اپݨیاں دے جنازیاں تے نہیں روندا۔ اکبر اوندے ایویں مرن جیویں میݙا جوان مارا نے۔ بس عزادارو، شام دے ٻاہروں ہک شہر آندے دیر راہب۔ اے او شہر ہے جتھے ہک عیسائیاں دا محلہ ہے۔ اتھاں ملک جی، چاچا جی اعلان کیتا نے بھیجاں، مارو، باغی دیاں بھیݨاں آ ڳئیاں۔ ہک 10، 12 عیسائی عورتاں دا ٹولا ہے، اڳے 80، 90 سال دی ضعیفہ عورت ہے، بھائی جان کمر جھکی ہوئی ہے۔ اے سوٹی دے آسے تے ٹردی آندی ہے۔ ایندے پچھے اٹھ 10 عورتاں ہن۔ اے عورت آہدی ہے، میں بازار اچ آئی ہاں نا بھائی جان، میں ݙٹھے تے ایویں دیوار نال میکوں نظر ہے۔ کیا نظر ہے؟ میرا شیعہ سنی بھرا، میں ݙٹھے تے ہک رسی ہے، چویٹھ مستور دا ڳل ہے، ہک ٻاہندی ہے جوانو تاں ساریاں کوں ٻاہݨا پوندے۔ ہک ٹردی ہے تاں وستی آلیا بھائی جان ساریاں کوں ٹرݨا پوندے۔ آہدی ہے، میں قیدݨ بیبیاں توں نگاہ چائی ہے تے میں سانگاں دا ݙٹھا ہے۔ سر سانگاں تے سوار۔ ݙیہدی آئی ہے، ݙیہدی آئی ہے، ݙیہدی آئی ہے۔ او بندہ بے شک نہ رووے جیڑھا ماتمی نہیں۔ جݙاں حسین دے سوہݨے پتر علی اکبر دے سر آلی سانگ تے چاچا ایں عیسائی عورت دی نگاہ پئی ہے نا، تہاݙے ماتم دی قسم ہے، ملک جی ایندے ہتھوں آسا ڈھٹھا ہے، سوٹی ڈھٹھی ہے، سوٹی ڈھٹھی ہے تے ایندے قدم رکے نے، پچھاں منہ کر کے آہدی ہے، رک ونڄو۔ عورتاں رکیاں۔ آہدین، کیوں روکئی؟ آہدی ہے، اے ݙسو میں کون ہاں؟ عورتاں آہدین، توں ساݙے قافلے دی سردار ہیں۔ آہدی ہے، جے میکوں سردار مندی ہو نا، ہک واری دعا دے ہتھ چاؤ۔ میں منگساں دعا، تساں آمین آکھائے۔ وستی آلے عورتاں دعا دے ہتھ چائن، ضعیفہ کمبدے دعا دے ہتھ چا کے بزرگو پئی آہدی ہے، عیسیٰ دا رب، مریم دا خالق، جئیں جوان دا سر میں سانگ تے ݙیہدی پئی ہاں نا، شالا ایندے مریجݨ توں پہلے ایندے پالݨ آلی ماء مر ڳئی ہووے۔ کنڈ پچھوں آواز آئی ہے، مر نہ ڳئی، ایندے قاتلاں دیاں جھݨکاں ودی جھلیندی ہے۔ مرحبا، مرحبا، سبحان اللہ۔ کوئی ہور جگہ ہوندی، میں اتھوں مصائب شروع نہ کراں ہا۔ تمہید مک ڳئی، ہݨ میں مصائب شروع پیا کرداں۔ 10 محرم دا ݙینہہ، جوان پتر ضعیف پیو دے قدماں تے ہتھ رکھیس۔ آہدے، بابا۔ جی اکبر۔ بابا، ہک ڳل پچھداں، جواب ݙیسو؟ اکبر، کیا پچھݨا چاہندیں؟ آہدے، بابا، اے جیڑھے مالی باغ لیندن۔ تہاݙیاں حیاتیاں ہوون، جنہاں کوں سمجھ آئی ہے۔ جیڑھے مالی باغ لیندن۔ جی اکبر۔ آہدے، بابا، اوندے چوں کئی ٻوٹے ہوندن جیڑھے جوانی چڑھدن، کئی نہیں چڑھدے۔ جی، او میݙا نانے دیاں شکلاں آلا ٻچڑا۔ آہدے، بابا، اے ݙسو انہاں مالیاں دی کیویں نبھدی ہے؟ منہ چم کے آہدے، اوکھے سوکھے نبھا چھوڑیندے۔ قدماں تے اکبر ہتھ رکھ کے آہدے، تساں نبھاؤ، میکوں میدان دی اجازت ݙیو۔ حوصلے نال، ہتھ نہ بنھ بزرگا۔ حسین فرمیندن، اکبر، تیݙی اجازت میݙے کول کونی، اوندے کول ہے جیڑھی تیکوں برقعاں چ پلیندی ودی ہے۔ ماں عالیہ دے خیمے چ ہے، عالیہ مسند تے بیٹھی ہئی۔ اکبر ماں دی، جوانو، بس ویݨ دے قریب آواں، ایݙی گرمی زیادہ پڑ ڳیاں، تساں اتھ اوکھا برداشت کریسو اڳلے ویݨ۔ ماں دی جھولی چ اکبر سر رکھے۔ تساں ݙٹھے، ماں دا پتر پردیس ہووے نا ولے، ماں پتر دی کہیں لے ݙاڑھی دا سڄا پاسا چمسی، کہیں لے کھٻا پاسا بھیجا۔ جݙاں ماں دا پیار ودھے، ماں پتر دے والاں چ ہتھ پھریندی ہے۔ تے بی بی زینب چمی اکبر دی مس لاندھی۔ بزرگ پڑھدے ہن، اکبر دیاں ونگریاں زلفاں چ عالیہ ہتھ پھیرے۔ اکبر خوشی دے بھئی اکبر آثار ݙٹھن۔ اکبر آہدے، اماں، منگاں خالی تے نہ ولیسیں؟ بی بی آہدی، 18 سال تھی ڳن میں سکدی ودی ہاں۔ جوانو، توں منگ تے میں ݙیواں۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، ݙیندے ہو تاں میدان دی اجازت۔ تہاݙی ہائے نکلی ہے۔ بی بی آہدی، ہائیں اکبر، میں جو 18 سال پالے، میدان واسطے پالے۔ جݙاں ماں دا جلال ملک جی ݙٹھے نا اکبر، جوانو بزرگو، قدماں تے ہتھ رکھ کے آہدے، اماں بے شک اجازت نہ ݙے، ہک واری او قنات دے در تے ݙیکھ، کون کھڑا ہے؟ بی بی آہدی، میݙا حسین بھرا ہے۔ کیندا پتر ہے؟ بی بی آہدی، اماں بتول دا ہے۔ ماں دے ڳل اچ ٻہیں پا کے آہدے، اماں، اگر محشر آلے ݙینہہ میری دادی زہرا اتنا چا آکھے، ہائیں عالیہ اپݨا اکبر بچایا، میݙا حسین مرایا۔ مرحبا۔ بی بی آہدی ہے، توں ٹر ونڄ، میݙا حسین کݙاہیں نہ رووے۔ میرے شیعہ سنی بھائیو، اجازت ملی۔ حسین فرمایا، اماں فضہ، تبرکات آلا صندوق گھن آ، میں اڄ اکبر کوں ساقی نانا محمد بݨائینداں۔ ساقی نانا محمد بݨوایا۔ عبا نانے آلی، قبا نانے آلی، نعلین نانے آلی، زرہ نانے آلی۔ جݙاں ساقی نانا محمد بݨا کھڑے، اے پہلا شہید ہے جیندے گھوڑے دی واڳ حسین آپ نپی ہے۔ جݙاں واڳ پکڑی ہے نا، ایویں کھڑی ہے نا لیلیٰ، آہدی، اماں فضہ، ہک واری خیام اچ ونڄ کے اعلان کر کے آکھ، بنو ہاشم دیاں مستوراں کوں آکھ، اکبر دی ماں پئی آہدی ہے، جئیں میݙا اڄڑنا ݙیکھݨا ہووے نا، جلدی آؤ، میں اکبر کوں، میں اکبر پڑھݨا سوکھا کم نہیں، سݨنا سوکھا کم نہیں۔ ہر مجلس اچ علی اکبر دا پڑھݨا منع ہے۔ میں توں پہلے کربلا گاہ میں شیخ انڈیا دے عالم دین پئے پڑھدے ہن، شیعو، واحد شہید شہزادہ علی اکبر، جیندے مصائب ذاکر مولوی جݙاں وی کوئی منبر تے پڑھے، پردے دے اندر ہی اکبر دیاں ݙو ماواں آ ٻاہندیاں۔ جݙاں کوئی جوان نہ روندا پیا ہووے نا، لیلیٰ بی بی زینب دے ڳل اچ ٻہیں چا پیندی ہے، آہدی ہے، عالیہ، اے جو اکبر کوں نہیں پیا روندا، ایں اکبر لاندھا ݙٹھا جو نہ ہا۔ مرحبا، تھک نہیں یار، میں حسین دا اکبر پیا پڑھداں۔ میکوں منبر دی عزت دی قسم ہے، واڳ آپ نپی، چوگردوں بیبیاں حلقہ بݨائے۔ ماواں دی حسرت ہئی اساں سوار کراؤں، پھپھیاں دی حسرت ہئی اساں، بھیݨاں دی حسرت ہئی اساں سوار۔ حسین فرمائے، چڑھ آ، ٻڈھڑا پیو چڑھاوݨ آئے۔ علی اکبر ست قدم پچھاں ہٹے۔ ہتھ جوڑ کے آہدے، بابا تساں پیو ہو، میں پتر ہاں، میکوں شرم آندی ہے۔ میں کیویں چڑھاں؟ سید آہدے اکبر، اڄ پتر سمجھ کے نہیں، اڄ تیکوں نانا سمجھ کے چڑھاوݨ آیاں۔ چڑھ آ، ٻڈھڑا پیو چڑھاوݨ آئے۔ جݙاں غریب آکھے نا چڑھ آ، ٻڈھڑا پیو چڑھا۔ اکبر کوشش کیتی ہے، اکھاں نال پڑھے چویڑ سید زادی کوں کھڑݨا بھل ڳئے۔ ماواں دوڑیاں، پھوپھیاں دوڑیاں، بھیݨاں دوڑیاں، دوڑی ہر بی بی ہے وستی آلیا۔ میکوں غازی دے علم دی قسم ہے، سب توں پہلے ہک مہندی آلا ہتھ زین اچ آئے۔ آہدی ہے اکبر چڑھ آ، بیوہ بھیݨ چڑھاوݨ آئی ہے۔ اڄ دیگر دے بعد میݙے پیکے ماݨ مک ونڄݨے نے، ساورے اڳے مارے ڳئے۔ مرحبا، مرحبا، رات دی پنری بھیݨ چڑھاوݨ آئی ہے۔ اکبر زین اچ آئے۔ اے ترے ݙینہاں بعد 10 محرم ہے نا، توں زنجیر دا ماتم کرسیں، چاقو دا کرسیں۔ میکوں منبر دی عزت دی قسم ہے۔ عباس ٹرے تاں ہر بی بی آکھے، واہ حجاب واہ۔ قاسم ٹرے جوانو تاں ہر بی بی آکھے، واہ حسن آ۔ عون و محمد ٹرن تاں ہر بی بی آکھے، برباد مدینہ۔ جݙاں اکبر ٹرے نا، ہر بی بی the ہکو ویݨ آ، اڄ وچھوڑے دی ملکہ بھیݨ ہوئی آ۔ تیݙے ٹرݨ دے مل پووے نا۔ تے اکبر واحد شہید ہے جیندے ٹرݨ تے علی دیاں دھیاں پتھراں دا ماتم کیتا ہے۔ بیبیاں دے سر زخمی ہوئے۔ حسین دعا دے ہتھ چائن، میرا اللہ، میݙے اکبر دے ٹرݨ تے میݙے پردیداراں کوں صبر ݙے، متاں کوئی میری مستور مر جاوے۔ عزادارو، 36 ودے بحور الغمہ والے لکھے نے علی اکبر دے۔ میں اکثرا آہدا رہنداں، اے ݙو شہادتاں ہن، بھاویں کھلیاں مجلساں ہوون یا عشرے محرم ہوون، میں انہاں ݙو ہستیاں دے مکمل ودے نہ پڑھ سڳدا، نہ ماتمی سݨ سڳدن، نہ میکوں پڑھݨ ݙیندن۔ کیندے؟ ہک علی دیاں دھیاں دے ماݨ عباس دے، ہک حسین دے سوہݨے پتر علی اکبر دے۔ چلو جوانو، اتنی گرمی تساں ٻیٹھے ہو، اکبر دا مصائب تہاکوں 40، 45 منٹ ہو ڳئے سݨدے۔ میں اکبر دے ماتمیاں دے حصے دے ہک ݙو ودا پڑھ ݙینداں۔ علی اکبر دا گھوڑا تریجھی قنات کول آئے، عقاب دے قدم رکن۔ علی اکبر فرمیندن، عقاب تھک پئے؟ نہیں اکبر، پیاس لڳی ہے۔ رک کیوں ڳئے؟ اپݨی زبان اچ روک کے آہدے، تساں خیمے کیوں رکدے ہاوے؟ علی اکبر فرمیندن، میری مجبوری ہئی، کہیں لے بابا سݙیندا ہائے کر چھوڑیا۔ کیوں شرما کے اکبر دی شہادت تے ٻیٹھا روندے؟ کہیں لے ماواں، کہیں لے پھپھیاں بھیجن سݙیندیاں ہن۔ اپݨی زبان اچ روک کے آہدے، خیمے اچ تیݙی مجبوری ہئی، اتھاں میݙی مجبوری ہے۔ چاچا اکبر آہدے، میں توں ودھ کے کیڑھی مجبوری ہے؟ آہدے، بابے دی غربت دا واسطہ ہئی، میݙے پیراں دو ݙے۔ ماتمی اکبر دید کیتی ہے، 4 سالاں دی بھیݨ سکینہ قدماں تے ہتھ رکھ کے آہدی، اللہ دا ناں ہی میݙے بھرا کوں میدان نہ ݙے۔ کر لے ماتم، تیݙے مذہب وچ ماتم جائز ہے۔ اکبر آہدے، سکینہ آکھیں تاں گھوڑے توں لہہ آواں؟ آہدی، ہݨ لتھو، اماں مر ویسی آ یا بابا مر ویسی آ۔ علی اکبر آہدن، سکینہ کیویں ملسیں؟ آہدی، منت لا، سڄا پیر رکاب وچوں کڈھ۔ اکبر پیر کڈھے، سکینہ تلیاں تے بوسہ ݙتے۔ مدینے دو منہ کر کے آہدی، سوہرا تانگا لا، اکبر کوئی نہیں وی بچݨا۔ مرحبا، تھوڑا جیہاں آواز ݙیویں بھئی جا۔ مالک تیݙے رزق اچ اضافہ فرمائے، آسان کریں۔ اکبر دیاں تانگاں لہا، اکبر جیندا نہیں وی ملݨا۔ جوانو بزرگ، تساں سارے ہائے کردے ہوئے، ویݨ دے قریب آ ڳیا۔ حسین بادشاہ دا اکبر دا گھوڑا ٹرا۔ جݙاں اکبر دا گھوڑا پنجویں قنات کول آئے نا، فضہ سئیݨ سر توں چادر لہائی، کمر نال ٻدھی۔ اکبر! اکبر! جی اماں۔ گھوڑا روک۔ خیر تے ہے؟ اماں، بابے کوں تاں ہݨ ملا۔ آہدی، ڳل بابے دی نہیں۔ لہے نہیں گھوڑے توں۔ واپس موڑ نا، میں چاہندی ہاں قنات دا لڑ۔ ہک واری خیماں دی حالت تاں ݙیکھ۔ جݙاں فضہ قنات دا لڑ چائے، خیماں دی حالت کیڑھی؟ اکبر آہدے، میں ݙٹھے سجاد دا ہک ہتھ کمر تے ہے، ہک ہتھ کر لے ماتم یار باقر دے سر تے ہے۔ ہتھ ودھا کے آہدے، میکوں ملا ونڄے ہا، میں شام ونڄݨا ہے۔ او میں پھپھیاں تے ماواں دے رلے بازاراں چ ٻہہ کے حوصلہ۔ مرحبا، مرحبا۔ اے ہݨ رنے جیویں میں چاہندا ہاں۔ نوکراں بھیجاں۔ حوصلے نال، حوصلے نال، گرمی ڈھیر ہے، میکوں کلھا چھوڑی ویندے ہو۔ ݙوہاں بھراواں ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پاتیاں۔ حسین ٻہوں اوکھا چھڑایا۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے۔ حسین فرمایا، اکبر، گھوڑا ٹور، بس زیادہ انتظار نہ کراواں، گرمی ڈھیر ہے۔ جنہاں ویݨاں نال تیکوں پیار ہے۔ علی اکبر کوں حسین اوکھا ٹورے۔ میکوں 12، 13 سال ہو ڳئن مظلوم دا ذکر کردے۔ اللہ درجات بلند فرماوے میݙا ݙاݙا استاد مرحوم سلطان الذاکرین ݙاݙا احمد بھائی بھٹی کوں۔ اے 20، 25 منٹاں دا مصائب دا جملہ ہے، ہک سطر اچ بند ہے بابا جی، 20، 25 منٹ دا مصائب۔ اگر اڄ وستی لفظاں دی ذاکری دی قدر کریندی ہے، ہو سڳدے میں پڑھاں تاں ماتمی میکوں اڳاں پڑھݨ ہی نہ ݙیون، جے میں سمجھا گھدا بھائی اکبر۔ او پڑھدے رہندے ہن، علی اکبر دا گھوڑا ٹرے، علی اکبر دا گھوڑا کربلا دے میدان اچ آئے۔ شام تے روم دے کالے بدلاں وچ چن لیلیٰ دا چھپ ڳیا ہے۔ بابا، ایہو کوئی دیر لڳدی ہے مصائب تے پڑھݨ دی۔ چن لیلیٰ دا چھپ ڳئے۔ میں تاں اتھی ویݨ چاواں چا، جیڑھا انہاں ماحول بݨا ݙتے۔ چلو جڑ ڳئے ہو ماتمیو، روایتاں چھوڑ کے میں ویݨ پیا کرداں، ہتھ نہ جوڑو۔ شام تے روم دے کالے بدلاں وچ چن لیلیٰ دا چھپ ڳئے۔ ہک ایہو جیہاں کانڈھی آئے، جئیں اتنا وزنی سہرا پوائے۔ سر دا ماتم، اکبر دا ماتم، حوصلہ، ہتھ پکڑ یار، ہتھ پکڑ۔ میں تاں بابا اتھے ہی چھوڑ ݙیواں۔ حوصلے نال، حوصلہ کرو نا جوانو۔ جئیں اتنا وزنی سہرا پوائے، چن لیلیٰ دا زین تے نہیں سنبھل سنڳا۔ لاہندی جھاہ تے عقل آئی ہے، بابا میݙا سلام۔ کربلا دا غریب تلیاں ٹیک کے اٹھن، ٻاہیں ودھا کے آہدن، اکبر اٻاہلی تیاری نہ کریں۔ میں وی آندا پیاں، سوہݨا پتر ہئی، نانے دیاں شکلاں آلا ٻچڑا ہئی۔ وستی آلیا، حسین دی حالت کیڑھی ہے؟ سر وچ خاک ہے، گریبان چاک ہے، پیریں نعلین کوئی نی، کنا دے در تے آئن۔ عالیہ دی نگاہ پئی ہے، ہکل مار کے آہدی ہے، کݙاہیں نہ روئیں، کئیں روایا ای؟ سید ہکل مار کے آہدن، عالیہ ڳل لا، میݙا اکبر لہہ ڳئے۔ آواز آندی ہے، دید مک ڳئی ہے، کمر ترٹ ڳئی ہے۔ آواز ودھا، آواز ودھا، میں کر۔ اڄ 7 محرم ہے، منت دا ݙینہہ ہے۔ بی بی آہدی ہے، حسین توں پیو ہے، میں ماء ہاں۔ جنہاں ویݨاں دا اڄ 7 ݙینہاں توں تساں میکوں حکم ݙیوݨ لڳے وے، ساکوں کچھی دے بزرگ ذاکرین دا ویݨ سݨاویں۔ اکبر دا مصائب ساݙی سال دی حسرت ہے۔ بی بی آہدی ہے، حسین توں پیو ہے، میں ماء ہاں۔ میں 18 سال برقعے اچ پلیندی رہی ہاں، وعدہ کر اکبر جیندا ملیندیں۔ وستی آلیا، سید آہدے، عالیہ، میݙے نانے دا فرمان ہے، جوان اولاد ہووے، ݙکھ ویڑھ ونڄے، ضعیفہ ماء عبادت مصلے تے لڳی ہووے، سر تے قرآن رکھے، ٻچڑے دے حق دی دعا کرے۔ میں اللہ رد نہیں کردا، توں دعا کر، میں میدان وینداں۔ سید آہدے، میݙی دید مک ڳئی ہے، میݙی کمر ترٹ ڳئی ہے۔ حوصلہ ݙیو۔ حوصلہ چاچا۔ نوکر ملک جی، نوکر سارے شامل ہو، سیدزادہ۔ جوان نہ روون، میکوں تہاݙے واسطے دنیا دا سہارا گھنݨا پوندے۔ دعا منگی کر، شالا قائم، جتنے ڳلیاں بازاراں اچ کھڑوتے ہو یا ٻیٹھے ہو، دعا منگی کر وستی آلیا، شالا کہیں ٻڈھڑے پیو دا چاچا جوان پتر نہ مرے۔ میں اکھیں نال ݙٹھے، میں کئی دفعہ جواناں دے جنازے چوائن، تساں وی چوائے ہوسن، ٻولو چوائن نا۔ ٻڈھڑا پیو ہووے، جوان پتر مر جاوے، اکھیں نال بھئی جان میں ݙٹھے، غسل ملدے پیو روندا رہندے، کفن ملدے وستی آلیا پیو روندا رہندے۔ اللہ گواہ ہے، گھر اچ جنازہ اٹھیندے، پیو کمر تے ہتھ رکھدے، لوگاں دے اڳے ہتھ ٻنھ کے آہدے، جتھاں میݙے پتر دی قبر بݨائے، نال میݙی بݨائے۔ لوگ تسلیاں ݙیندن، سر دا ماتم پاݨی پلیندن، علیحدہ لے ویندن، لایا قرآن میݙے سر تے رکھا۔ حسین دا ذاکر ہاں، 7 محرم ہے، اکبر دا مصائب پیا پڑھداں، میݙے نال وعدہ کر کے جا میرا شیعہ سنی بھرا، تیکوں اکبر دی شہادت دا واسطے ہتھ ٻدھی کھڑاں، وعدہ کر اڄ دے بعد کݙاہیں بھل کے کہیں ٻڈھڑے نال مذاق نہ کریں۔ حسین اکبر دا پچھدا، 9 لکھ تاڑیاں مریندا ہا۔ کوئی آہدا اتھاں لتھے، حسین بھڄ پوندا ہا۔ کوئی آہدا انتے لتھے، حسین بھڄ پوندا ہا۔ حسین رو کے آہدن، کائیں ݙٹھا ہووے میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا انج نہ لہݨا، جیویں امت لہائی معراج توں واپس آندا۔ جتنے ہتھ رکھدے ہو سر دا ماتم۔ حسین رو کے آہدن، میں مرکز ہاں وچ دنیا دے، حوصلہ۔ سید راضی رہے، متاں کوئی جوان مر ونڄے۔ حوصلہ ݙیو، حوصلہ ݙیو، ٻاہر چا نیو، شالا کوئی کہیں دا ہووے۔ اڄ جوان بے ہوش تھئے، تساں چائی ویندے ہو۔ حسین اکبر دا پچھدا ہا، شامی تاڑیاں مریندے ہن۔ حسین رو کے آہدن، کائیں ݙٹھا ہووے میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا انج نہ لہݨا، جیویں امت لہائی وا معراج توں واپس آندا۔ اڳلا بند پڑھاں، میکوں ٻول کے جواب ݙیو۔ حسین جو پچھے کہ اکبر دے لہݨ دی اطلاع ݙتی ہے؟ کہیں نہیں ݙتی۔ شامیاں حرامیاں کوں ہسدا علی اکبر دے گھوڑے عقاب ݙٹھے، فوجاں چوں ڳلیندا ہویا۔ علی اکبر دا گھوڑا حسین دے کول ہے۔ میکوں منبر دی عزت دی قسم ہے، حسین دے قدماں تے پیشانی رکھی ہے، اپݨی زبان وچ رو کے کھڑا آہدے، تیݙی بھیݨ دی دولت میݙی زین وچوں کہیں سنگ دل لا لئی ہے، کیتی ٻہوں کوشش۔ اڄ رڄ کے رو، اڳلے سال او روسی جیڑھا ہوسی۔ حسین دا اکبر پیا پڑھداں۔ بابا سلیم شاہ جی، اڄ توں 70 سال پہلے ملک دی بزرگاں دے ہتھ دا لکھا ہویا بند، اے محرم ہن، میں اپݨے تے رعایت نہ پیا کریندا، بزرگاں دے رنگ اچ ویݨ پڑھداں۔ عالیہ سئیݨ حسین کوں جھݨدا ݙٹھے، بی بی زینب قنات دے در تے آئی ہے، اکبر دو ٻاہیں ودھا کے آہدی ہے، توݨیں اوکھا لتھائیں، کجھ ٻول اکبر، پیو رل ڳیا وچ صحرا دے، ودا ٻہہ ٻہہ ٹردے۔ پہچان ہو۔ ہر بندہ اپݨی عبادت کرے۔ اڄاں تاں میں ویݨ پڑھنے پیو دا، جیڑھا ٻڈھڑے پیو جوان پتر دی لاش تے ویݨ کیتے۔ ہݨ دروازہ بند کر ݙیو، ہݨ کوئی مردا ہے تاں مر جاوے۔ اے اکبر توں ڈھیر سوہݨے تاں کوئے نہیں۔ ہݨ لایا قرآن جس ویݨ دا میکوں حکم ݙیندا رہے سلطان، اڄ وستی آلے برداشت کرن۔ ٻڈھڑے پیو جوان پتر دا سر جھولی چ پاتا ہے۔ اے اکبر دی مس لاندی تے بوسہ ݙتے۔ جیڑھی ڳل کیتی ہے ویݨ کراں، ہتھ رکھدے کریسو ماتم۔ رو رو کے ٻیٹھے آہدن پیو آئے ملݨ دے کیتے، اٹھی بابے نال الا ٻچڑا وو۔ سر دا ماتم، سر دا ماتم سوہݨا لڳدے۔ اکبر دا مصائب ہے۔ اکبر دے جتنے ماتمی ٻیٹھے ہو، اکبر بھائی جان نہیں ٻولا، تھوڑا جیہاں آواز بلند کریں۔ حسین ݙٹھا ہے تاں اکبر دے ݙوہیں ہتھ چھاتی تے نظر آئن۔ شبیر دی آواز آندی، اکبر سینے تے ہتھ کیوں ہئی؟ آہدے بابا او، تہاݙی ضعیفی دا ادب کیتی پیا۔ ادب دا نام ہے۔ حسین مس لاندی چمی ہے، رو کے آہدن میں سݨیے ظالم برچھی ماری، اٹھی پیو کوں زخم چما ٻچڑا۔ اچھا، وت پڑھ ݙیواں جوان، رو کے پئے آہدن میں سݨیے ظالم برچھی ماری، اٹھی پیو کوں زخم چما۔ حوصلہ، ٻچاں دے ہتھ پکڑو یار۔ بابا راضی راہویں تاں میں چھوڑ ݙیواں یار۔ میں آپ عزادار ہاں، میرے توں حوصلہ نہیں پیا ہوندا۔ اچھا، سارا پنڈال ڳلیاں بازاراں چ کھڑے ہو، میݙے سامݨے نمازی عزادار ٻیٹھے ہو، نمازی عزادار ہو، ہتھ سر تے لے آویں۔ اکبر دیاں اکھاں بند ہوئین، ٻڈھڑے پیو دی دید پئی ہے، رو کے پئے آہدن وقت نماز دا ہووݨ والا ای، اٹھی پیو کوں بانگ سݨا ٻچڑا۔ ہک بھیݨ دی حسرت پڑھ ݙینداں۔ سیدزادہ او ویݨ اے، جتھاں اڳاں میکوں جواناں ماتمیاں گلݨ خیل موجود ہاوے، میکوں اڳے جواناں نہیں پڑھݨ ݙتا۔ حسین ݙٹھا ہے وستی آلیا، اکبر دے لب ہلدے پئے ہن جے گھر تک رووݨا ای۔ حسین کن لائے، آواز آندی ہے، بابا وو، میکوں ماء ملا، ماء دا نام ہے۔ حسین ہاں نال لائے۔ حسین رو کے آہدن، خیمے تیکوں کیویں نیواں، مر ویسی تیݙی ماء ٻچڑا۔ ہݨ سڳن لایا، ہݨ وت لایا، جنازے ویندن، جواناں دے گھر جنازے ونڄن۔ ہݨ میں بھائی جان، اڄاں پیو تے پتر دیاں ڳلاں پیاں ہوندیاں ہن۔ حسین ݙٹھے تاں اکبر دیاں اکھاں بند ہوئیاں ہن۔ جیڑھے بھیݨاں دے ماݨ بھرا ٻیٹھے ہو، بھیݨاں تہاکوں سہرے پاون۔ حسین دی آواز آندی ہے، دو بھیݨیں دا پلو وی ٻدھوئی، کلھی رہ ڳئی ہے صغریٰ، اے حق تاں گھن آ سید، گھن آ سید، اڳے لے آ۔ ہر بندہ سر دا ماتم کرے۔ میں حسین دا اکبر پیا پڑھداں۔ ایہے ڳلھاں ہوئین بزرگا، ٻہہ ونڄ اتھائیں، ٻہہ ونڄ، تیکوں اکبر دی شہادت دا واسطہ ہے۔ میکوں منبر دی عزت دی قسم ہے، نہ کا سوار عرابی ہے، نہ کا بہائی ہے۔ حسین دا مونڈھا ہلا کے آہدے، اکبر دا پیو توں ہیں؟ سید آہدے ہا، میکوں تیݙی سویر دی انتظار ہے۔ حسین ڳنڈھ کھولیے، کیا ہے؟ پڳ ہئی، سر ہئی۔ حسین رو کے آہدن، تیݙا او ویلے خط ملیا صغریٰ، جݙاں تھی ڳئی رسا ماتم پاسے را سرخ قالین اتے کیتا قبر ہݨ ماتم اکبر۔ تیݙا او ویلے خط ملیا صغریٰ، جݙاں تھی ڳئی رسا۔ چلو کھڑو ڳئے ہو، وت پھل کڈھݨا پڑاں۔ حسین بھنی ہوئی سانگ اچ ہتھ پاتے۔ حسین رو کے آہدن، بسم اللہ و باللہ علی ملت رسول اللہ۔ تھوڑی جی گلشاہ دی ہستی آلیا، طاقت لائیے، نیزہ نہیں آیا، اکبر دا جگر نال لڳا ہے۔ جگر دا ٻاہر آوݨا، اکھاں بند ہوئین۔ علی اکبر آہدے، بابا، میکوں نکڑی بھیݨ ملا۔ علی اکبر آہدے، صغریٰ، میݙا آخری سلام۔ تڑپ کے اٹھیے، نبی دی ضریح تے جھݨیے، رو کے آہدی ہے، میکوں ݙس سردار نبیاں دا، میݙے پیو اکبر پرنائے، رب ڄاݨے کیا۔ اکبر دی اکھاں بند ہوئین۔ حسین رو کے آہدن، جنہاں ملݨا ہے میݙے ہائے اکبر کوں، ہݨ جلدی جلدی آؤ، ہݨ نہیں بچدا۔ لاش غریب سید ٻہوں کھیچیندے رو پوندے۔ اکبر دی غریب سید ٻہوں کھیچ۔ آہدے میں سید ہاں، میݙی ݙاݙی خالی ولی ہوئی ہے، میکوں خالی نہ ولا۔ ماء کیڑھی ڳل آہدی ہئی؟ بی بی زینب رووے ہا، رو کے آہدی ہے، تیݙے ٻچڑے ہووے نا، میں چا کے کھݙاواں ہا۔ تیݙے ٻچڑے ہووے نا، میں چا کے کھݙاواں ہا۔ آواز آندی لٹ پئے ڳئی ہے۔ او میݙا ݙاڑھی لہندا ٻچڑا۔ اکبر دی لاش غریب سید ٻہوں اوکھ چیندے رو پوندے۔